مئے وتی یوٹیوب چینل ساچان۔ مئے یوٹیوب چینل ءَ لائک، سبسکرائب، شیئر بکنے و گھنٹی جنگا بیال مہ بئے، چیا کہ مئے نوکی ویڈیو شمارا آسانی سر رساں۔ سلام علیکم گلیں چاروک و اشکنوکاں، ہر جاہ و ہر کجائے وش و سلامت بات ئے۔ مرچی ما وتی نیاد ءِ تہا یک انچیں شخصیتے دعوت داتا کہ عکسکاری و تامرکاری پڑا آ یک بلاہیں نامے۔ آئی ءَ یک کسانیں مدتیا عکسکاری و تامرکاری تہا بلاہیں نامے پہ وتا اڈ کتا۔ جی ہو، آ انت واجہ جان بلوچ۔ جان، ما ترا وتی اے نیاد ءِ تہا وش اتک کنیں۔ منتوار، منتوار فضل جان، اے من واسطہ بلاہیں وش گپی کہ تئی وڑیں مردمے مئے انٹرویو، مئے کسانیں مردمانی انٹرویو ءَ گرگے، مئے بارہ مردم گیشتر زاناں و اے پجار گیشتر بہ مردم انشاءاللہ۔ سلامت بات ئے۔ چاروکاں، جان ہما عکسکار ایں، ہما تامرکار ایں کہ آئی ءَ وتی جہد و محنت ءَ یک کسانیں مدتی توکا پہ وتا یک بلاہیں نامے جوڑ کتا۔ گڑا بیائے گوں جان ءَ مرچی وتی اے نیاد ءَ بندات کنیں۔ جان، مئے گوں تو اولی جست اش ایں کہ جان بلوچ، جان کلک چون جوڑ بوت؟ جان کلک ءَ پیسر مانا کسانی ءَ چہ ایکٹنگ ءِ شوق بیتا۔ کیمرہ ءِ منا یاد ایں، اولی چکر ءَ منا استاد انور غلام ءَ وتی فلمی ءَ زو۔ مئے شروعات اے معاملہ بلوچ کلب ءَ چہ بیتا، یعنی ما اے چیز ءَ بیال نہ کنیں کہ بلوچ کلب ءَ اودا لیکچرر پروگرام بیتا، ما اودا کسان لیکچر داتا وتی منگا، یک کسان ایوارڈ فنکشن چیزے بیتگ، ما ہمودا گپ کتا۔ پدا انور غلام ءَ من ہمشی گوشت، تو فلم ءَ کار کنے، منی واسطہ بلائیں گپے۔ من گو، ہاؤ، دشتار فلم ءَ ما کسانی سینے اور بیتیں۔ آئی ءَ رند منی مستریں برات ڈاکٹر ایں، آئی ءَ بھی شوق بیتا، نی ما کسانیں کیمرہ لوگ ءَ زرتا، نی کسانیں فلم جوڑ کتا، وت وتانا شارٹ فلم جوڑ کتا، مردمے ڈن ءَ چہ اتکا، ملک ءَ چہ اتکا، نی آئینی ویڈیو ما بنائیتا، مطلب وی سی آر گوں ما ایڈٹ کتا۔ ہمے وڑا اے ہما کیمرہ ءِ و فلمی شوق ہما ٹائم ءَ چہ بیتا۔ آئی ءَ چہ رند پدا ما کسانیں کورس زرتا، فوٹوگرافی ءِ و ویڈیوگرافی ءِ کورس ءَ چہ رند ہمے چیز ما لوگا بھی پدا پریکٹس کتگ، یعنی شارٹ فلمے بنائیتا، فوٹو کشتا۔ گڑا 2010 ءَ ما یک کمپنی ءِ کارا لگتا ایز اے فوٹوگرافر۔ آ کمپنی ءِ بدولت من باز چیز چیک کے، دنیا دیت، ڈنا منا سفر ءَ را داتے۔ اے ٹائم ءَ کہ تو کمپنی ءِ کارا لگتے تو زانتگا پیسرا فوٹوگرافی؟ آؤ، من کمو پریکٹس کتگا، من ہمشیں کسانیں کورس کتگا، ہفتگ دو ہفتگ والا، مئے کرا استیں جاگہ مؤسسہ شباب ریاض ءَ، اودا مارا مفتا وانینتگتے کسانیں کورس حسابا۔ یا اے چہ رند ما اے ٹائم ءَ ریئل اسٹیٹ ءِ کارا بیتگاں۔ ہچ فوٹوگرافی لنک نہیں۔ بلے ما کیڑا مان بیتا، شوق مان بیتا، نی سکتا۔ نی 2010 جب ما کمپنی ءِ کارا لگتاں، گڑا 2 سال ما اودا کار کو۔ 2 سال ما یعنی شری ءَ سکے و پریکٹس کو، پر 2012 گڑا ما ہمشیں جان کلک ءِ بندات کو، پہ کسانیں اسٹوڈیو، یک کیمرہ، یک کمپیوٹر، بسم اللہ کو و اللہ نام گے شروع کو، انی ہمش الحمدللہ چلگا ایں دنیگتا۔ ماشاءاللہ، تئی کار باز ستا کرزاں، بے مٹاں۔ مطلب، اے تئی شوق ءَ ترا شریں جاگہے آرتا سر کتا۔ شریں، آ کجام چیز اتاں کہ ترا آہاں سکین دا کہ تو فوٹوگرافی بکنے؟ مردمانی دلبڈی، جب ما پوٹوے کشت یا چیزے شنگ کتا، گڑا مردمانی خاصا من لوگا چہ شروع بیتا، یعنی لوگا چہ دلبڈی ملتا و پدا دن سنگت و ساتیاں۔ یعنی ما اللہ شکر اگر ما انچیں ماحولے توکا بیتگیں، کس من انا نہ گوشتا۔ اگاں ما دو بچک لوٹتا فوٹوگرافی گوشتا، پنچ منی ہمراہ بیتا۔ اگاں ما لوگا چیزے پیش داشت، آئی من دلبڈی داتا۔ پدا منی مستریں برات گنتر منا اے چیزے دلبڈی گیشتر داتگی۔ گڑا یعنی ہرچ نیمگا چہ یک حسابی یک منا دکہ وت ملتا کہ چیزا بکن۔ و ما جب فوٹوگرافی شروع کتا، ویڈیو شروع کتا، ما 1 پرسنٹ بھی نہ سوچتا کہ ما فوٹوگرافر بنا یا فلم میکر بنا۔ ما انچو شوق کتا، منا پینٹنگ سک شوق بیتا۔ پینٹنگ ما باز کتا و منی دل خواہش بیتا کہ ما مزنیں آرٹسٹ جوڑ بباں۔ بلے کہ انچو کہ آرٹسٹاں ادا خلیج توکا حساب نام نیستیں، آ حساب کار نے، انکم نے، جو ہمے واسطہ گڑا ما اے فوٹوگرافی اینڈ فلم میکنگ توکا گیشتر دھیان دا۔ یعنی تئی گوشگ مطلب اش کہ ترا سکین دلبڈی چہ تئی لوگ توکا چہ۔ بالکل، بالکل، بالکل۔ شریں، عکسکاری ابید تو تامرکاری ہم کنے، فلم جوڑ کنے۔ تئی عکسکاری پیسر ایں یا کہ تامرکاری؟ ما شروعات تامرکاری ءَ کتا۔ یعنی مانا فوٹوگرافی ءَ چہ، عکسکاری ءَ چہ پیسر تامرکاری شوق گیشتر بیتا۔ آئی ءَ چہ رند نی ہمشی منا یک سنگتی ءَ گوشتگ، اش تو فلم باز بنائینگ ءَ، ویڈیو بنائینگ ءَ، تو فوٹوگرافی سک۔ من گو انا، من فوٹوگرافی من ہچ شوق نہیں، فوٹوگرافی چکی چیزے، کیمرہ زی کلک ءَ بجاں ہلاس۔ من شتگ کورسے ءَ بیا، من شتگ گڑا مارا میں شروع ءَ چیز سوج داتنت، اپرچر، آئیزو، من سر چکر ات۔ پہ اکا چیز یکیں فوٹوگرافی توکا، گڑا من ہمے چیلنج ملت کہ سک۔ گڑا ہمے حساب ءَ ما پدا فوٹوگرافی، نی ما پدا ہما کوشش ہمے کتگ کہ ما یک ڈپارٹمنٹ یلو مہ دیاں، یک دوئینان توکا کوشش بکناں، چیزے بسکاں۔ عکسکاری ءَ و فلم ساچی ابید، چو کہ تو گو کہ تو انور فلمانی توکا کسانیں کردار کار کتا، ترا بنیاد ءَ ازمکاری ہم شوق بیتا، ایکٹنگ؟ سک، سک شوق بیتا۔ منی ہما شروعات شوق بیتا کہ منا کئے بزیری فلمی ءَ، یا ما وت، وتی فلم ءَ وت ایکٹنگ کتا بیتا، کس نہ بیتا، کیمرہ لگائینتا، وت شتا ایکٹنگ کتا، میوزک ویڈیو بنائینتا۔ منا ایکٹنگ ءِ سک شوق بیت، سک، سک شوق۔ تو دنیگا ہستیں۔ نی بلے ما پیر بیت کنی، چانس نہ ملتا۔ بلے انگتا ما چانس بھی کسانیں شارٹ فلماں چیزاں وتی وت ایکٹنگ کناں۔ بلے کدی کدی انچی چیز بھی کہ سجیں چیزاں کت نہ کناں۔ اگاں ما کیمرہ گرافی کنگا یا کیمرہ مینی کنگا یا تو پھر ڈائریکشن دیگا، گڑا من بھی ایکٹنگ بکناں، گڑا بعد ہر یکے وتی کارا وت بزاں شتر۔ قول بلوچان کہ ہرچ کار و ہرچ مرد ہما سبا۔ شریں یک جستے کہ ما بار بار ہمے چیزا اشکنیں کہ فلم یا کہ بلوچی ما گوشیں تامر، اے فلم جند چی اے؟ فلم اللہ تعالی نیکی بدے، فلم جند اتکا ریل، جو فلمان توکا مان با کیمرہ توکا وہداں ہمے چیزا چے فوٹو کشتگے، اشی جند نام فلم، اشی شن فلم۔ ہمیشہ چہ ایشی نام جوڑ بیتا ایز اے فلم۔ وہداں اے بیتا کہ یک فوٹوے بیتا، فوٹو یک فوٹوے، یک فریمے۔ جب ایشاں ڈیولپ کتا کیمرہ، یعنی جب ویڈیو کیمرہ شروعات چتو بیتا، ایشاں جب زرتا فوٹو پشت پہ پشتا لگائینتگاں، پدا پروجیکٹریا چالو کتگاں، اسپیڈا چلائینتگاں تے یک موشنے بیتا، یک چیزے صورتا ایشاں زانتا کہ بھائی ایشاں motion picture. Motion picture film حساب ہے۔ نی اولی فلم اشاں جو بنائینتا بیتا، اشاں یک ریلے، ڈنی ملک بیتا، ریلے ویڈیو کشتگے 12 فوٹو پر سیکنڈ حسابا۔ اشاں پدا پروجیکٹریا چالو کتا و یک جاگہے لگائینتگے۔ اولی رند جب اے پروجیکٹر چالو کتگے، ریل پیداگے، مردم تتکگاں کہ بھروسہ نے ریل درکے مارا لگی۔ او، ہمے وڑا اے نوکیں چیزے بیتا۔ آئی چہ رند اشاں ریسرچ کتا کہ کجام چچو فریم ریٹ انسان ءِ چم ءَ گوما شر ایں، یعنی انسان چم چکا گندی۔ اشاں گڑا ریسرچ کتا کہ 24 فریم، یعنی 24 فوٹو یک سیکنڈی توکا آئی موشن، آئی فیلنگ شر باں۔ گڑا سینما ہمے حسابا 24 فریم حسابا بنتا۔ اوشاں نام دئیگ بیتا فلم۔ دنیگا ہمشہ روچ مرچیگا ہمے حسابا چلگیں۔ گوشن کہ یک شریں تامرے جوڑ کنگ ءِ واسطہ یک شریں سوجکارے ضروری ایں۔ اے سوجکار ءِ جند چی اے؟ سوجکاری بچہ، سوجکار، کل انگریزاں گوشن کیپٹن آف the شپ۔ آ ہمے جو اسکرپٹ لکھتا یا قصو لکھتا، آ اشیا سوچی چہ وڑا مردمان دیما داتے۔ یک شریں اسکرپٹے بہ بی، سکیں پاورفل اسکرپٹے بہ بی، بلے آئی سوجکاری شر مہ بی، آ مردمان دیما شری وڑا نئیتیں۔ و اگاں کدی کدی اسکرپٹ نزوریں یا تو پھر قصو کمو نزوریں، بلے آئی وشیں طریقہ یا رنگ، وشیں طریقہ یا پیش دارگ بہ بی، آ تر مردمان چارگا وش بی۔ نی ہمے واسطہ سوجکاری سکیں ضروری چیزے۔ او آئی واسطہ یک الگ وانگ لوٹی، آئی واسطہ ریسرچ کنگ لوٹی، آئی واسطہ سک محنت کنگ لوٹی تاکہ تو یک شریں سوجکارے جوڑ بہ بے۔ اچھا، ما بازیں مردمانی دفعہ اشکنیں، سینماٹوگرافی، سینماٹوگرافی۔ نی ما زانگ لوٹیں تو مئے چاروکاں بگوش کہ سینماٹوگرافی جند چی اے؟ اچھا، سینماٹوگرافی، بلوچی ءَ بتکاری منی ہیالا۔ ہاں، سینماٹوگرافی کیمرہ گرافی ءَ گوشاں، جو D O P, director of photography بھی گوشنتے۔ سینماٹوگرافر کئے؟ سینماٹوگرافر ہمائیں جو اگر ڈائریکٹر گوشی منا پلان سین لوٹی، مردمے ٹیبلی سرا نشتا، اے سینماٹوگرافر ہمے چیزا سوچی اور آیا فلم توکا یا کیمرہ توکا رنگ دا۔ آ سینماٹوگرافر کار ہمشے کہ لائٹنگ چے وڑا بہ لگی، کیمرہ توکا لینز کجام جوڑ بہ بی، کجام پر بہ بی، کیمرہ سیٹنگ کجام بہ باں، کیمرہ توکا موشن کجام بہ بی، اے سجیں چیزاں سینماٹوگرافر سوچی۔ اشیا رند نی ڈائریکٹر پیش داری، بھئی منی طریقہ اش کہ ما اے وڑا سینا کناں، تو چی گوشے؟ نی فائنل ڈیسیشن روتیں ڈائریکٹر کہ ڈائریکٹر گوشی آؤ اے منا وڑا لوٹی یا نہ لوٹی۔ نی اے سینماٹوگرافر کار ایں۔ سینماٹوگرافر جو ہمشے باز جاگہ سینماٹوگرافر وت کیمرہ جو سرینگ ءَ یا کیمرہ گرافی کنگ ءَ، ایشاں سینماٹوگرافر۔ کدی کدی چو بی، کدی کدی سینماٹوگرافر چیرا باز کیمرہ میناں یا ڈی او پی چیرا باز کیمرہ میناں، کیمرہ میناں گوشی بھئی منا اے موشن لوٹی، اے وڑا کیمرہ، نی آئی چیرا ڈپارٹمنٹ کایاں، مردم کایاں کاراں۔ شریں، یک شریں فلمے اڈ کنگ ءِ واسطہ کجام چیز ضروری آں؟ مئے کرا آ کجام چیز بہ باں کہ ما یک شریں فلمے اڈ کت کنیں؟ فلم ءِ دائماً گوشاں کہ فلم ءِ بنیاد فلم ءِ اسکرپٹ ایں۔ اگر تئی کرا پاورفل اسکرپٹ بہ بی تو فلم شریں جوڑ کنیں۔ بلے اے گپ کئی واسطہ روگیں؟ اے گپ جو آلریڈی جو پیسرا چہ فلم بنائینگا آں، جو آیاں تقریباً 7 سال ایکسپیرینس ہستیں، ہالی ووڈ ایں، بالی ووڈ ایں، ٹالی ووڈ ایں، جو آیانی کرا آدگہ بنیاد درو پورا آں، آیانی کرا کیمرہ شریں آں، ایکٹر شریں آں، آیانی فلم اگاں تو بچارے، مثال من ترا دیاں، اگاں ہالی ووڈ فلم ما بچارے، آیانی توکا تو کیمرہ نی غلطی نہ گندے، آیانی توکا ایکٹنگ ءِ غلطی نہ گندے، آیانی توکا لائٹنگ ءِ غلطی نہ گندے، آیانی توکا ہچ چوشیں غلطی نہ گندے، بلے فلم بنڈلے یا فلم وشیں نہ۔ چی واسطہ؟ اسکرپٹ کمزور ایں۔ بلے ہمے گپاں ما چست بکنیں، ما وتی بلوچ قوم کرا بیاریں یا نوک جنریشن کرا بیاریں، آ گوشی اوکے من کرا شریں اسکرپٹ ہستے، من گڑا شریں فلم جوڑ کناں۔ اناں، تئی آدگہ چیز بھی ضروری آں۔ تئی فریم صاف بہ باں، تئی فوکس برابر بہ بی، تئی آواز برابر بہ بی، تئی سجیں چیز برابر باں، نی چاروکا تو آ چیزا پیش داشت کنے۔ ایشی واسطہ نی ترا پریکٹس لوٹی۔ تو اے من انت کہ پاد سریں من کرا شریں اسکرپٹ نے، من فلم ہچ جوڑ نہ کناں۔ اسکرپٹ تری ہرچی تئی کرا بھی چیزے جوڑ بکن۔ تو آ چیزا جب جوڑ کنے گڑا آدگہ پریکٹس تئی کرا پورا باں۔ تئی کرا کیمرہ، یعنی کیمرہ گرافی یا سینماٹوگرافی جو گوشنتے، ڈائریکشن، ایکٹنگ، اے چیز، اے بنیادی چیز دنیگا مئے کرا گاراں۔ گاراں، بالکل، جی بالکل۔ اچھا، چونکہ تو یک شریں فلم جوڑ کنوکے ئے، ما دیتگا تو زراب نام یک شریں فلمے اڈ کتگا، و تو سینما ہم برت و سر کو۔ جی۔ و تامرکاراں ہمے گمانا کہ یک شریں راہے پچ بی کہ ما سینما شتیں سر بیتیں۔ بلے پدا ما اے دیت کہ تو وتی پاد داشتاں، تو اوشتاتے۔ ایشی سبب چیا؟ چک لاپ لوٹاں۔ چک لاپ لوٹاں، بالکل۔ زراب یک تجربہ، یک سکگی واسطہ ما بنائینتا۔ من جب امریکہ شتگتاں، کورسے کتگا فلم میکنگ، نی من لوٹاں کہ آ چیزا من بسکاں، پریکٹیکل بکناں، اوڑا من ہمشی ما 2017 شتاں بلوچستان گوادر فلم جوڑ کت۔ اے منی وتی پریکٹس واسطہ، نہ من پیسہ واسطہ کتا، اس سر من خرچہ بھی کتا۔ زراب ما جب جوڑ کنگا بیتگاں، ما اے چیز نہ سوچتے کہ من ایشی براں سینما ءَ رسیناں۔ آئی ءَ چہ رند منا 8، 9 ماہ لگتا ایڈیٹنگ ءَ۔ آئی ءَ رند ما جب بنائیں تیار کو، ما یک دو مردماں پیش داشت، بلائیں فلم میکراں بحرین توکا ڈناں پیش داشت، آئی منا دلبڈی دا۔ گڑا نی ما سوچت کہ ایشی ما سینما ءَ سر بکنوں۔ اللہ شکر ما سینما ءَ سر کو، شریا کامیاب بیت۔ فلم ما دو سے ایوارڈ بھی کٹتا، منی زر ہوں کور بیتا۔ بلے تو انچو کہ ما یک راہے پیش داشت، مردم گڑا ہمشہ راہ ما پیش داشت۔ ما امید داشت کہ اے راہ پچ بی، نی ما درست رویں ما ہمشہ راہ ما پیش داشت، نی باقی آدگہ مردمانی کار ہے کہ ہمیں راہ برواں۔ نی راہ من شتو اتکو نہ کناں کوئی۔ نی انشاءاللہ مستقبل دماغ ہستیں دو سے اسکرپٹ، انشاءاللہ کہ چانس بیت۔ انشاءاللہ دعائیں کہ ببنت انشاءاللہ۔ اچھا جان، تو لکیں تامر ہم سک باز اڈ کنئے۔ Short movie. او ما دیتگا تو فیسٹیولانی توکا ہم بہر زورئے۔ تئی یک لکیں تامریا، نام ما شمشت۔ جلباب۔ جلباب، ہو۔ آئیا اولی داد رستگا، اولی انعام رستگا۔ تو مارا اے گوشت کنئے کہ آئی شری چی تاں کہ ترا اے داد دیگ بو؟ بچے تو یک ڈائریکٹر جب گوشے، یک فلم میکر جب گوشے، تئی فلم شری چیاں، او بس نہ کش، منی فلم چو شر بیتا، چو شر بیتا۔ فلم کدی زانگ بی جب آیا ایوارڈ یا مردمان دلبڈی ملی تو زانے گڑا فلم شرے نے۔ اے فلم بھی ما یک پریکٹس حسابا جوڑ کتا کہ ما یک طریقے فلم گپڑے جوڑ کتا بیتا۔ یک سوچی حسابا گپڑے فلم سوچتے ما اے سوچے کہ اے چکرا ما دگہ چیزے جوڑ بکناں، دگہ اسٹائلے جوڑ بکناں، گڑا ایشی توکا ما، بحرینی فلمے جلباب نام ات، ایشی توکا ما کریکٹرے بنائیں، چی ما بتکے سریں کور انت، ہمشی بارہ ما کسوں، ایشی پشتا دگہ لہتے اسٹوری ہستاں۔ اے فلم شارٹ فلمے، 4 منٹ ئیگیں، تقریباً منا 2 ہفتگ، 3 ہفتگ ایشی اسکرپٹ بنائینگا چیا لگتا، پدا ہفتگے مارا شوٹ ءَ، دگہ ہفتگے کپے ایشی ایڈیٹنگ وغیرہ لگتا، یعنی ماہے کپے توکا فلم تیار۔ اے ما بنائینتا بیتا فیسٹیولانی واسطہ۔ وت ٹارگٹ کتا فیسٹیول، گڑا اللہ شکر ایں بحرین توکا بیسٹ ایوارڈ کٹتگے، امریکہ یک ایوارڈے بیسٹ فلم کٹتگے، دگہ انٹرنیشنل دو سے ایوارڈ کٹتگے، و باز جگہ فیسٹیولاں بھی لگتا۔ و انی انشاءاللہ ماہ اینڈ بلکہ سعودیہ چانس ہستے کہ اودا بھی بلگی۔ اچھا، ایشی ءَ چہ ابید اے دگہ تئی کجام کجام منی اللہ تعالی کہ the film, شی فلم بیتا، آئی ءَ گپڑے ایوارڈ کٹتا، دیر ہم بنائینتا بیتا۔ آئی ءَ چہ رند رائٹ کلک ءَ یک دو ایوارڈ کٹتا انٹرنیشنل حساب ءَ، زراب ءَ کٹتگا، او عبداللہ دو سے جاگہ لگتا بیتا۔ دگہ چو من یاد نہ، گپڑ، جو میں پریکٹس حساب ءَ گپڑے فلم من بنائینتا۔ شریں، تو انچو شر کار کنگ ئے، ماشاءاللہ تئی کار گوشگ نہ لوٹاں، اے فلمانی کہ تو نام گے، ایشاں ایوارڈ گپتا۔ تعریف ءِ محتاج نہ ایں کہ ما تئی تعریف ءَ بکنیں۔ ترا دگہ پروڈکشنانی نیمگا، دگہ ادارہانی نیمگا دعوت دئیگ بیتگ کہ بیا مئے کرا کار بکن؟ چی حساب ءَ؟ یعنی تو شہزا کار فل ٹائم یا فلم بنائیں مئے واسطہ؟ یا فل ٹائم، یا کہ چونکہ ٹی وی اسٹیشن ایں، یا کہ دگہ وڑیں ادارہ بہ بنت، ترا چو دعوت دئیگ بیتگ؟ اے سوچ ما وتی توکا چہ کشتہ، جب من 2012 جان کلک بندات کتگا، مئے پروڈکشن کمپنی اے۔ منا آفر اتکا بیتا کمپنیاں، منسٹریاں، کالجاں کہ بیا مئے کرا کار کن، بلے ما ہمشی کہ ما ٹائم ٹیبل نہ سوچیں، ما دگہ کی دست چیرا کار بیگ مارا وش نہ، عادت نہ کتا۔ نی وتی حسابا کاریں۔ ہاں، ایز اے پروجیکٹ کار، مئے کار ہمشی کہ ما دگہ کمپنی واسطہ چیز جوڑ بکنیں۔ پروجیکٹ ما سک باز جوڑ کتا، سجیں منسٹری واسطہ، باہر نے ڈنی ملکانی واسطہ، یہاں تک کہ ما امریکہ بھی کلائنٹ ہستیں، آئین واسطہ شوٹ کتا بیتا، دبئی، عمان، سجیں جاگہ۔ بلے فل ٹائم ما دنیگا نہ سوچتا، مستقبل زانگ نہ بی، اگر بزنس کرونا وڈ ڈاؤن کتا، بلے انشاءاللہ اے نوبت نہ ایتیں۔ نہ ایتیں انشاءاللہ، انشاءاللہ نہ ایتیں۔ شرے، یک شریں تامرکاری یا سوجکاری حیثیت ءَ من ترا اے جست کنگ لوٹاں کہ ادا بحرین توکا بازیں سنگتاں تامر اڈ کتا، یکے ما ورتاں تئی دیما نشتگاں، انور غلام ایں، شریف بیوس ایں، و دگہ بازیں سنگتاں۔ آیا اشانی تامرانی توکا، فلمانی توکا تو فلمی رنگ گندے؟ حقیقتیں گپا بجن، بلے من تئی دیما نشتگاں۔ راست بگوشاں، چوشیں دنیگا دیما نہ کپتا۔ آخری فلم جو من چارتا، آئی ءَ کمکے رنگ مان بیتا، انور غلام ءِ عبداللہ مومن ءِ مات فلم۔ آئی توکا ما دیتا بیتا کہ بھائی واقعی فلم رنگے ہستیں۔ ایشی ءَ چہ پیس میار نے کہ نان دگہ چوشیں پلیٹ فارمے بیتا، نان دگہ وانگ جاگہ بیتا۔ ہر یکے پہ وت بیتا، ہر یکے وتی حساب ءَ فلم کیمرہ زرتا شوٹ کتا، شمارا شاباش ایں۔ من گوشاں کہ شما بغیر زانگ ءَ، بغیر وانگ ءَ، بغیر پائدہ ءَ وتی شوق ءَ اے چیز وتی زبان ءِ دیمروی واسطہ کتا۔ بلے یک چیزے ہستے کہ تو یک جاگہے ءَ تک رسے، نی تو لوٹے وتارا ترقی بدیے یا نوکیں یک جنریشن ءَ چانس بدیے، اے چیز ءَ ما نہ گندگ ءَ ایں دنیگا۔ یعنی منی ہیالا آخری فلم بحرین توکا کدی بنتا؟ منی ہیالا منی فلم ءَ میار۔ میار ءَ۔ 2 سال پیسر۔ 2 3 سال۔ آئی ءَ بلے چکا کم، سک کم بنتا۔ نی اے وڑ اشے کہ مردمانی شوق پرشتا، ہدا بزاں، یا مردماں تحمل نہ کن، یا مردم زران لالچ کپتا کہ بھائی یعنی ما وتارا بگوشاں کہ واقعی مارا زر ضرورت کہ ما کمپنی ایں، ما اگاں بننداں بلوچی فلم پشت پہ پشت جوڑ بکناں، نی مسئلہ ایش کہ تو ہمینچو آ چیز ءَ سکے، تو آئی سرا گیشتر محنت کنے، تو گیشتر محنت کنے، خرچہ لوٹی۔ نی ہمے واسطہ چیز کم بیانا۔ باقی اگہ ما بچاریں کراچی ءَ یا بلوچستان ءَ، گڑا شریں لیولی ءَ فلم بنگے۔ بندات ڈاکٹر حنیف شریف ءَ کتگا وشیں لیولی ءَ، مئے کراچی ءِ براتاں انی یک فلم بنائینتہ بیتا اور دو سے فلم، یعنی شریں لیولی ءَ روگا یا مرچاں، یعنی ایران ءِ لہتے مردم ہستاں۔ گندگیں ڈنا اے دیما روگیں، بلے بحرین توکا اے چیز، من یلا اولی فلم، شریں فلم درو بحرین ءَ بیتگاں پیسرا۔ معروف بندات بحرین ءَ بیتا، نی ما بارے چی وجہ بیتا، بارے چی وڑا مردم گاراں، خدا کنہ پدا بیایاں شری سرا۔ او منی تمنا ہمی بیتا کہ ما اگر چانس بیت، او فرصت بیت، جو لیجنڈ فلم میکر کہ تو اے استاد انور ایں، عبداللہ مومنی، درست ہور ببن یک شری فلم تامرے جوڑ بہ بی۔ بالکل، انشاءاللہ جہدے کنیں انشاءاللہ تئی سرپرستی ءَ۔ شریں، آ کجام بلوچی تامر کار ایں کہ آئی تامر ترا گیشتر دوست باں، چو کہ ڈاکٹر حنیف ایں، انور غلام ایں، یا کہ ما جب اگر فلم میکنگ چیا ما سوچیں گڑا من انور غلام فلم سک دوست بیتگاں، بلے اگر ما فلم میکنگ سوچا وتی دماغا بکنیں گڑا ڈاکٹر حنیف شریف فلم آیا یک نوکیں رنگے داتا بیتا فلمان توکا۔ بلوچی اڈ بوتگیں تامرانی توکا تئی دوستریں تامر کجام ایں؟ منی پت ءَ برات نیست۔ ڈاکٹر حنیف شریف ءِ۔ اچھا جان، فیچر فلم کجام فلم گوشگ باں؟ آ کجام چیزاں کہ یک فلمی توکا بباں، ما آئی ءَ گوشیں اے فیچر فلم ایں؟ یک حسابے تو بچارے فیچر فلم ہما فلم جو 120 منٹ ءَ چہ دیم ءَ، آئی فیچر فلم قرار دیگ بی۔ آ رندا تو چارے کہ یک کدی بھی کیمرہ وسرا شوٹ کتا، 120 منٹ کتا فیچر فلم ءَ، نی آ نی گڑا فیچر فلم حساب نہ بی، بلے فلم ہمشیں کہ آئی توکا شریں اسکرپٹ، شریں کلائمیکس، شریں ایکٹنگ اور ریئلسٹک سجی چیز بہ باں، آئی لینتھ 120 منٹ ءَ یا کم لتے انگا 110 منٹ ءَ، بلے نارملی 120 منٹ ءَ جب گوزی گڑا یہ فیچر فلم قرار دے۔ آرٹ فلم یا کمرشل؟ آ فلمانی توکا کیٹیگری کایاں کہ یک کمرشل فلم زر واسطہ بنی، دیگہ کہ آرٹ فلم جو ڈائریکٹر وتی سوچا زیری بنائینی، آیا گوں زرا تعلق نہیں۔ زرا من گوشاں کہ ما یک آرٹ فلم جوڑ کتا کہ ما وتی سوچ حسابا، و موسٹلی آرٹ فلم ریئلسٹک باں، حقیقت ءَ چہ سک نزیک باں۔ انٹرٹینمنٹ، سلمان خان یک شوٹے کاں، پنجاہ مردم بال کاں یا موٹر سائیکل ءَ بال دا، اے حقیقت ءَ چہ سک دیر آں۔ اے بنا انٹرٹینمنٹ واسطہ، زر کمانگ واسطہ۔ یک شریں تامرے اڈ کنگ واسطہ اہم ترین چیز کجام ایں؟ پروجیکٹ ایں یا آئی سوجکار ایں یا شریں ازمکاری ایں یا کہ شریں ٹیکنیکل ساز و سامان ایں؟ درست۔ یک شریں فلمے جوڑ کنگ واسطہ مین چیز تئی شروعات ہم شروع کنا آئیڈیا ایں، تئی کانسپٹ ایں، تئی سوچ ایں، تو چی واسطہ فلم بنانے ایں۔ ایشی رند کہتے ہیں تئی اسکرپٹ۔ اسکرپٹ چی وڑا پاورفل بی، اسکرپٹ توکا سہ چار چیزاں۔ قصوے وشیں بی بی تو اسکرپٹ توکا نبشتہ کنے، اسکرپٹ توکا لکھی ہے۔ اسکرپٹ ایشیں کہ اسکرپٹ بنیاد بی تئی کریکٹرانی پیش دارگ واسطہ، تئی اسٹوری کسانے کلیئر کنگ واسطہ، آئی چہ رند تئی اسٹوری چست بیان بی، آئی توکا سین چیز، آئی توکا ایڈونچر چیز مال باں، اینڈا کہ رسی یک کنڈیا کلائمیکس شوشن، جب کریکٹر ڈیسیشن کن، یک چیزے کن کہ من ایشی بکناں یا مکناں، آئی ءَ جب کاں، گڑا آئی ءَ رند آئی ءَ جواب کہتے ہیں یا ریویل کہتے ہیں، گڑا آئی ءَ پدا اینڈ کہتے ہیں۔ اوشان واسطہ نی ترا اسکرپٹ شریں پاورفل بی، آئی توکا یک کلائمیکس وشیں مان بی۔ ای مین چیز اسکرپٹ ہیں۔ ایشی ءَ رند سوجکاری کار ہیں کہ ای اسکرپٹ ءَ چہ وڑا شری سرا سوج کنی۔ سوجکار کار چین ہرچ ڈپارٹمنٹ مردمے سلیکٹ بکن۔ اوکے، ایشی واسطہ من اے ایکٹر لوٹاں، اے منی مین ایکٹر بہ بی، اے منی کیمرہ مین بہ بی، سینماٹوگرافر بہ بی، اے منی آڈیو والا بہ بی، اے منی میوزک والا بہ بی، اے منی ایڈیٹر بہ بی، سجیں مردماں کاری یک جاگہ اور کن، نی فلم ءَ بندات کناں۔ دگہ ٹیکنیکے است، من دائماً بچکاں گوشاں کہ جب تو سینماٹوگرافی کنے یا فلم جوڑ کنے، تو وتی دماغ ءَ بگا کہ تئی ہر یک سین یک شوقیں فوٹوے بہ بی، یک شوقیں عکسے بہ بی۔ آئی توکا تئی رول پورا بواں، آئی توکا تئی غلطی ما مہ بی، تئی اوور ایکسپوز ما۔ جب سجیں شوقیں سین پشت پہ پشت اور باں، اینڈا تئی یک شوقیں تامرے جوڑ کن۔ نی جب تئی اسکرپٹ مضبوط ہیں، تئی سوجکاری مضبوط ہیں، تئی سینماٹوگرافی مضبوط ہیں، کہتے ہیں آڈیو، آواز سک ضروری چیزے، آواز توکا سک محنت کنگ لوٹی۔ آئی رند اینڈا کہتے ہیں میوزک۔ مئے بلوچی فلم اگر تو بچارے باز رند یہ بھی کہ میوزک فلم شروع بھی اینڈا تک میوزک مان ہے۔ کجام سین ءَ لوٹے، کجام سین ءَ نہ لوٹے، back ground score, back ground sound, یہ سجی چیز۔ آئی چہ رند اینڈا کہتے ہیں ایڈیٹنگ۔ ایڈیٹنگ چی وڑا؟ تو سین ءَ کم بکن، کسان بکن، میسج ءَ برسیں۔ یہ سجین ءَ کہ تو جوڑ کنے، گڑا تو یک شریں تامرے جوڑ کنے۔ ٹیکنیکل بارے تو گپ بکنے تو یک آئی فون یا موبائل سر بھی شریں فلم جوڑ کت کنے۔ تو صرف لائٹنگ شر بباں اور سیٹنگ صحیح بباں تو شری سر جوڑ کت کنی۔ شریں، ما اگاں دنیا ءِ اے دگہ راجانی فلماں بچاریں، مارا شریں شریں فلم دستا کپی۔ بلے ما پدا وتی نیمگا بیائیں، بلوچی فلمانی نیمگا، ما چاریں کہ ما آہاں چہ باز پشتا ایں۔ پرچہ ما پشتا ایں؟ اے سبب چی ایں کہ ما آہانی مقابلہ فلم جوڑ کت نہ کنیں؟ یکے تو پریکٹس کم ہے، یعنی ما اکا فلم جوڑ نہ کتا۔ و دومی مئے لھتے فلم میکراں توکا اے ہستے کہ اگہ یک فلمے جوڑ کتے، آ گوشی منی فلم ہمیش انت۔ دنیا ءِ توکا وشتریں فلم بنتا گڑا ہمیش ایں۔ ایشا شتریں نے۔ جب تو ای چیزا نہ مننے کہ ایشا شتریں نے تو دیمروی نہ کنے۔ تو نی جب گوشو کہ من ای فلم بنائینتا، منی حالیں فلم توکا اے غلطی مانا، دیم چکرا من اشاں شتر کن۔ تو رو شتریں فلم جوڑ کنے۔ پریکٹس باز لوٹی۔ مئے بلوچاں تو جب نام گرے، مئے سنگتاں نام گرے کہ مئے فلم چے شر نہ، مارا مدد نے، مارا کمک نے، مارا اکوپمنٹ نے، مارا زر نے۔ اے چیزاں ضرورت ایں، بلے اشانی علاوہ بھی تو شری سرا جوڑ کت کنے۔ مئے توکا، اگاں من نہ گوشاں من ڈائریکٹ باں، بلے من مردم گپ کناں، بلے مئے توکا گینگواری مہ بی۔ ہاں، بالکل، بالکل۔ حقیقت کہ اے مننگے من کس مدد نہ کن، آ گوشی مننگے منی ڈپارٹمنٹ۔ اگاں سجیں اور بہ باں، بچا اے فلم توکا ایشیا کیمرہ مینی وش کتا، اے فلم توکا ایشیا آوازی شر بیتا، اے فلم توکا ایشی سوجکاری، سجیں اور بہ باں یک بلائیں فلمے شری جوڑ بی۔ اے وڑا قول اربانی تعاون لوٹی مارا۔ جی۔ اچھا، نی کائیں ازمکاری نیمگا۔ تئی نظر توکا ازمکاری جند چی اے اور شرتریں ازمکار کجام ایں؟ اچھا، ازمکاری دریائے، ما پیسرا اے چیز نزانتا، من جب زراب فلم جوڑ کنگا شتاں، مئے کرا ازمکار مچ ایں، شریں ازمکاراں، بلے تراشگ لوٹاں۔ کار گرگ لوٹاں۔ کار گرگ لوٹاں۔ ازمکاری اشیں کہ ازمکارا تو مگو کہ چو بکن۔ تو مگو کہ پادا پاد سرا چون ایں، گندگا چو کن، مئے باز سوجکار ہمشیں، رو چیزا کن تو پیشداری کہ منی نقلا بکن۔ آ گڑا ازمکارے نہ، آ یک مٹوے تی نقلا گی۔ زور پرمائگی۔ ازمکار ہمشیں کہ تو آئی یک سوچے دے، یک گپے گوشا، گپا سمجھی، یک کریکٹرا سمجھی، گڑا وتی وڑا چیزا چی کن۔ اور دگہ کہ اسے مئے کرا مستریں مسئلہ اے بیتا کہ مئے ازمکاراں ایکٹنگ کتا۔ اے بلائیں عیبے۔ جب تو یک چیزی ایکٹنگ کنے، آئی توکا تو زیادہ زور دے، آ لگی، تو گڑا ادا چیا نشتگے؟ اے ایکٹنگ اے۔ زوریں۔ زوریں۔ ریالٹی آئی توکا نہیں۔ ریالٹی تو۔ جب آئی توکا ریالٹی تو مان کنے گڑا ازمکار ازمکارے بئی۔ انی مثال اگاں من ننداں، من کایاں گڑا مشاں فضل جان تو جوڑ ئے، شر جوڑ ئے۔ اے من نارمل ترا جوڑی کتا۔ جب کیمرہ گوشی ایکشن، گڑا فضل جان تو جوڑ ئے۔ گپان توکا ما طریقہ چینج بی، اما چی چینج، ایشیا گڑا ازمکاری نہ گوشاں۔ ازمکاری واسطہ مارا اسٹیج پروگرام، اسٹیج ڈرامہ باز جوڑ کنگ لوٹی۔ آئین توکا چی بی اسٹیج ہمینچو تی علاقہ توکا، ہمینچو تی میتگان توکا اسٹیج پروگرام گیشتر باں، ایکٹر تراشگ باں۔ ایکٹر جو تراشگ باں، آیاں ڈائیلاگ شتر یاد باں، آیاں شتر ایکٹنگ کت کناں۔ ایشی واسطہ مئے کرا شر، ما ہمے گپا پدا گوشاں، مئے کرا ازمکار سک باز ایں، سوجکار کم ایں۔ سوجکار بزیراں، اے ازمکاراں بتراشاں، مئے کرا شر شریں ازمکار در کئیں۔ بالکل۔ بالکل۔ شر، مئے، ما اگاں بچاریں، 94، 95 زمانگ ما تقریباً اگاں منا یاد ایں، ہما دورا فلم اڈ کنان و پیداکیں۔ مئے گوستگیں فلماں 2000 چہ پیسر یا 2001 ءَ، و پدا ما بیائیں ہنی 2021 ءَ۔ اے دورا ہوں لکیں تامر اڈ بئیگا یا پیسری دورا ہم اڈ کنگ بیتا۔ ایشانی توکا فرق تو چے گندے؟ گوستگیں دور تامرانی توکا و ہنی دور تامرانی توکا؟ بچا اگاں ما انیگیں سوچا بچاراں، منی حالاں ہچو فرق نہیں۔ مردمان توکا اکا ترقی نہ بیتا۔ لتی توکا ہستیں جو آیاں نوکیں جنریشن حسابا ایز اے کدی تو زانگ بی یک شریں تامرے چارگئے، جب تو تامرا جب چالو کنے چارت، اوکے، اولی سین ءَ چہ زانے ہو، اے تامرے۔ کیمرہ نہ زرتا، بس شوٹ کتا۔ پیسرا ما اے چیز بیتا کہ پیسرا کسا نہ زانتا، ما وت نہ زانتا، ما جب فلمے چالو کتا، کندتا، مسکرائی کتا، فلم توکا وش گپی، دبئی کس نہ بی، آ ٹائما ما چارتا، مارا سک وش بیتا۔ انی مثال ما بچاریں تو باز غلطی ما، سک باز فلم میکنگ حسابا، آواز حسابا، ٹیکنیکل حسابا، سک باز غلطی ما۔ نی اگاں ما یکیں سوچ ءَ بچاریں گڑا منی ہیالا انگت ءَ لہتے مردم ہمے حساب ءَ فلماں جوڑ کنگیں۔ بلے دومی نیمگ ءَ بچارے مئے ملک ءَ بلوچستان، مثلاً کمالان بیبگریں، آدگہ بچکاں، اے ذاکر داد زیاناں، کراچی ءَ احمد، باز بچکاں، احسان شاہ ایں، اشاں نوکیں طریقے ءَ فلم جوڑ کنگ ءَ ایں۔ تو کہ فلم رنگے ترا دئیگ ءَ ایں۔ مردم زان کہ محنت کنگ ءَ آں۔ من گوشاں کہ زراب من کوشش کتگ کہ یک شریں فلمے، زراب تو من کوشش ہمے کتگ کہ یک فلم رنگے بہ بی۔ اے بہ بی کہ دیما رند یک فلمے جوڑ کن، گڑا اے فلم ءَ بچاری، اوکے، اشی توکا چی لک چی حساب آئیگیں، اشی توکا فریمنگ چی حساب آئیگیں، گڑا وتی شارٹ فلم یا فیچر فلم جوڑ کت بکن۔ بالکل۔ شر جان، تئی خیالا مئے بلوچی فلم مارکیٹ پرچا نے؟ مئے بلوچی فلم زر پرچا نہ کمائینا؟ ما یوٹیوب ءَ مفت ءَ لوٹیں چارنے۔ ما یعنی مفتی چاروکیں۔ او، ما اشیں یوٹیوب ءَ بیتے مفت ءَ چارنے۔ مسئلہ نے، یوٹیوب ءَ بدے مفت ءَ، بلے مارا اسپانسر نے۔ جب تو مردمے اوشے کہ ما یک بلوچی فلمے جوڑ کناں، فلمے جوڑ کنگ واسطہ سک باز زر لوٹی۔ اگر شری سرا تو بلوٹے، مسئلہ کہتے ہیں تی ٹائمنگ ہے۔ تو اگر مثالے تو وتی 6 ماہ یا 7 ماہ یک فلمے دے، تو ظاہر ہے تو وتی کارا چی چھٹی زرتا، وتی لوگا چی درت کے، چی درت کے، مردم لاپ لوٹاں، چیز لوٹاں، شو واسطہ خرچہ لوٹے۔ پورے ٹیم بھی ترا گوں۔ جی بالکل۔ نی جب یک مردم تیار نہیں تی زرانی دے گو واسطہ، تو زران پیسرا اے بیتا کہ تو کیسٹ بہا کتا یا سی ڈی بہا کتا، ترا زر ملتگا۔ مرچی باندا فلم اگا غلطی سرا تو سی ڈی بہا کو، گڑا بزن دومی روچ یوٹیوب شنگے۔ زرابا تو کلک کن نیٹا دیکھی 50 ہستیں۔ منی انگا جوڑے کہ ما کاپی رائٹ داتا، کاپی رائٹ ایشو بی آ بند باں۔ بلے عام بلوچ یک فلمے جوڑ کن، آ گوشی کہ منی چین، اگاں منا زر مکمائے نا، مسئلہ ہے زراں سوچ، کم سے کم منا ویوز تو بھی ملی یوٹیوب ءَ۔ آ فلم ما کہ اپلوڈ کن، دگہ 50 ہمشاں زیری وتی کرا اپلوڈ کن، تے شر شما ہمشیا بچارے۔ اے سوچ دنیگا مئے توکا نیست۔ اے بایدیں سوچا بدل بیگ لوٹی۔ بالکل۔ کدی چی بی جب تو آستے آستے اسپانسر گرے، وتی کوالٹی ءَ شر کنے، جب تی کوالٹی شر بی، پریکٹس شر باں، آستے آستے زر وت کے۔ تو فیسٹیول ہم برو اور بھی، فیسٹیول ہم تو کٹے۔ فیسٹیول اگر نہ کٹے بھی، فیسٹیول تی جب فلم لگی، فیوچر تو روے، فلم جب پیش کنے جاگہی آ، اوکے، فلم پلان جاگہ لگتا، دیم چکر تو فلم بنائے، من ترا کمو زر دیں فلم بنانے کو واسطہ۔ بالکل۔ خیر، اگاں بلوچ تامرکار ہرچے کہ ہستاں، بلوچستان توکا بہ باں یا بلوچستان چہ ڈن بہ باں، اگاں اے درو ہوریں صورت یک چیزے بکناں، یک انچیں پروڈکشن، یک انچیں ادارے بٹہیناں کہ ہمے ادارہ ذریعہ تامرکاری بکناں یا وتی تامراں ریلیز بکناں، تئی ہیالا اے وڑیں چیزے بیت نہ کن اگاں جہدے بہ بی؟ بھائی، اگاں جنگ مہ بی۔ جنگ بی بلوچ توکا۔ مئے تگا اشیں کہ ہر یکے اشی مستر مان بہ باں۔ ہاں، پس من نہ کشتا، ہلار نہ کل بلوچانی کا۔ اے مسئلہ دننگا استاں، مانا اوشاں۔ مئے کرا اے بیتیں کہ مئے توکا دگہ یک چیزے من چارتا، اگاں من تئی گوما ہوراں، من تو یک فلمے جوڑ کو نا، یک فلمے جوڑ کو، من تو دوئیں اے فلم تعریفا کنیں۔ باندا تو شت دگہ فلمے جوڑ کو، تامرے جوڑ کو، من شتاں دگہ تامرے جوڑ کو۔ نی منی کار اشے کہ من تئی فلم برائی بکناں، تئی کار اشے کہ منی فلم برائی بکناں۔ بالکل، آ فلم چو بیکار ہے، آ فلم چو بیکار، من تئی اے چیز تو الگ طریقے جوڑ کتا، تئی وتی جاگہ وشیں، من دگہ چیزے جوڑ کتا، منی جاگہ وشیں۔ ما چیا دومیگا دلبڈی نہ دییں؟ ادارہ ضروری ہیں۔ مئے کرا ادارہ است ہیں بلوچ کلب۔ پیسرا شری سرا فلم بلوچ کلب ناما جوڑ بیتا۔ مرچاں سک دیریں گاریں۔ یک دو مردمی کار نہیں۔ اشی واسطہ ما ہیڈ لوٹی، ہیڈ چیرا پدا۔ تو جب ادارہ ہی بھئی شریں، ادارہ ذریعہ تو فلمان گوما زر کمائیں تو کت کنے۔ تو دگہ ڈپارٹمنٹ انو کانٹیکٹ کت کنے۔ ہمے وڑا مئے آودا بلوچستان ءَ بھی مردم بہ ما گئے سجیں اور بہ با یک بلوچ فلم جوڑ بہ، یک بلوچ فلم ڈپارٹمنٹ جوڑ بہ کناں، بلوچ ووڈی بہ بی، آئی توکا ہرچ فلم ہمشی ذریعہ ءَ چیں در بہ، گڑا دیمروئی بئی، بلے اے نزدیک ءَ من چوشیں وڑ نہ گندگا آں۔ خدا بکن کہ بہ بی انشاءاللہ، دیمترا انشاءاللہ انشاءاللہ۔ بہ بی۔ ما وتی اے نیاد گڈ سرا ترا اے جست کنگ لوٹیں کہ تو مئے ویوراں، مئے چاروکاں، یا کہ مئے ہما تامرکار کہ تامر اڈ کنگا یا نوکی اڈ کنگ ءِ ارادہ ہاں، آہاں تو چے کلہے، چے میسجے دئے؟ ما ڈائریکٹ چاروکاں وت گوشاں کہ مئے نوکیں فلم میکراں، نوجواناں پریکٹس بکنے۔ اے انتظار مکنے، آ من کرا شریں کیمرہ نیستے، من کرا شریں لینز نیستے، من کرا زر نیستے، تئی کرا اگہ موبائلے بھی ہستے، موبائل ذریعہ تو شریں فلمے جوڑ کت کنے۔ اور بہ یک مردمی کار نے، گروپ بہ، ہر ایک ڈپارٹمنٹ یک کارے بھی دیے، پریکٹس بکنے او جوڑ بکنے۔ ہرچ تامرے بنائنے بھی دیے وتی چینلاں، یوٹیوباں۔ او تنقید، او نقد جو ما گوشیں، آئی ءَ شری سرا گوش بدارے۔ اے برداشت بکنے۔ برداشت بکنے۔ مئے کرا اشیں کہ یکے گپے کن گڑا دومی دلا کاری، اے چیز بایدیں مہ بی۔ جان تئی ما منتا گریں۔ مہربانی، تو وتی مہربانی۔ قیمتی وہدا چہ وہد کش تو گوما ہم دیوان بیتے۔ تئی باز مہربانی۔ تو اے چیز شر کہ تو یوٹیوب ءَ ویڈیو اندے مردمان دیما اے شنگ بی انشاءاللہ۔ چونہ مئے جہد اش انت کہ ما ہر چما تئی وڑیں ہنرمندیں مردماں ما آہاں دیما بیاریں، آہانی ہیال و لیکہ کہ ہستاں، آہاں وتی چاروکاں پیش بداریں، تاکہ مئے چاروکاں یک شریں نپ و فائدے برسی۔ بہرحال تئی باز باز منتوار۔ مہربانی۔ دعا انت کہ اللہ ترا گیشتر کامیاب بکا و گیشتر تو وتی کارانی توکا سوبمند بباتے۔ گلیں چاروکاں، اش ات بلوچی زبان ءِ جوانیں عکسکار، سوجکار و جوانیں تامرکار، واجہ جان بلوچ کہ آئی ءَ وتی ہیال و لیکہ شمئے دیما درشان کتاں۔ نی ما ہمدا چہ شمارا اجازت لوٹیں، مئے چینل ءَ سبسکرائب، لائک و شیئر بکنئے و گھنٹی جنگا بے ہال مبئے۔ وتی جوانیں سر و سوجاں کمنٹسانی توکا الما مارا بدیت۔ شمئے منتوار، سلامت باتے۔ مئے وتی یوٹیوب چینل ساچان۔ مئے یوٹیوب چینل ءَ لائک، سبسکرائب، شیئر بکنے و گھنٹی جنگا بیال مبے، چیا کہ مئے نوکی ویڈیو شمارا آسانی سر رساں۔